ان کان پهريان به توهان فارم ڀرايا هيا بحال ٿيا هيا اليڪشن کٽيا آهيو پهريان به؟ ها سائين. پهريان 2018 جي اليڪشن ٿي 2013 جي اليڪشن ٿي اهي کٽيا آهيو؟ کٽي مان هليو ويو هوس. ڪاڏي هليا ويا؟ بس مان وئي وئي وئي. کٽڻ کان پوء ڪاڏي هليا ويا؟ ٻاهر. بس. ٻاهرين ملڪ هليا. بس. پوء هتي اسيمبلي جا اجلاس مان بيٺو هوس آزاد اميدوار سائين. اڇا. اسان کي صرف ڏيڻو هو ووٽ. ووٽ ڏنو سين اسان پنهنجا ڪروڙين روپيا جيڪي هيا ورتاسين. انهي کان پوء مان ته اسپيڊ ڇو جو تڪ تي وڃان ته موچڙا هڻن ته. اها به سجهن پيا توهان کي. نه پوء توهان ته پوء لوٽا ٿيو نه. لوٽا اهي ٿيندو رهندو لوٽا لوٽا هر ڪو لوٽو آهي ته ڇا آهي. چڱا ڀلا لوٽا اسان ٿياسين ته آسمان ڪري پيو سي. آزاد اميدوار طور توهان بيٺا هيو گذريل اليڪشن ۾ توهان کٽي به ويو پنهنجي علائقي ۾ وري منهن ئي نه ڪيو. منهن ئي نه ڪيو سائين پوء مان هليو ويس سائين. پوء توهان کٽيو ڪيئن ٿا؟ مان هيو وري دبئي وري تو ڪينيڊا آمريڪا گهمي چڪر ٻڪر لڳائي پنج سال جيئن ٿيا ۽ هاڻي شروع ڪيا اٿم سائين مرڻا پرڻا جيڪي به دوست آهن روئان ٿو انهن سان روئي روئي مان چيو هيڏس باقي هيڏس اڃا تائين ڳوڙها وهي ڏين ٿا ايڏو رنو آ ماڻهن وٽ وڃي ڪري ڪوڙو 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 رنو پيرن کي هٿن کي ها ڪوڙو رنو آيو نه ڪوڙو ڇو اصلي اصلي ڪيئن تان تان ڊرامن ۾ ڪيئن روئيندا آهيو جن ماڻهن جو قضيو ٿي ويندو آ نه چريا ڪا فوتگي ٿي ويندي آ انهن کان ئي وسري ويندو آ ته اسان جو ڪير فوت ٿي ويو تان ان کان وڃي ڪري عذر ڪندا آهيو بلڪل وڏو مزو لڳو پيو هوندو آ عذر ڪندا آهيون ته پوء اسان کي پنهنجو تڏو ساڻ هوندو آ سمجهو ٿا اڇا هن کي وسري ويو هوندو آ چوندو ڇا آهي سائين پنج سال پهريون اسان جو هيو به نه هيئن هيو ٻاهر رهندو هو ڀائي ڪجهه به هجي انسان هو ڀلي توهان جو جگر سمجهه اسان جو جگر آ پوء روئان مان روئان پر هي کرڙيون اڇا هي گڏهه نه ليٽندو آ جي اي پٺي اي پوء ميدان تي هو چلو اي صاحب ته صفا اڇا جڏهن توهان فارم توهان جو بحال ٿيو جڏهن فارم جمع ڪرائڻ ويو توهان ڪجهه سوال به ڪيا هوندا جج صاحب؟ سوال ڪيم مون سان. ڇا پڇي؟ ته بابا ڇا مان چيو هميشه بيهندا آيا آهيون اڳي به کٽيو آ اسان خدمت ڪئي آ سمجهي نه. توهان جي ڇا خانداني سيٽ آ ڇا اها؟ اها اسان جي خانداني سيٽ آ. پوء ڪنهن پارٽي ۾ ڇو نٿا شموليت اختيار ڪيو؟ اسان آزاد اميدوار. پارٽي ٽڪيٽ نٿي ڏنو خبر آهي بيڪار ماڻهو آ ڀڄي ويندو لوٽو اسان کي منهن مزو ايندو آ سائين جيڪو لوٽو اٿئي نه ان کي لوٽي ٿيڻ مزو ايندو آ. ڀلي هو ڀلي پارٽي به ڇڏي ويندو. لوٽو اهڙو ڪنو آ ڇا ۾ پيو هوندو آ واش روم ۾. واش روم پيو هوندو آ لوٽو ايڏو ڪنو آ ڀڄڻ ۾ دير نه ڪندو. معنيٰ جاتو پئسا سٺا مليا لوٽو مرد هجي پائي هجي نه ڀڄي ويندو وٽ ۾ پارٽي ڇڏي ويندو ڀلي پارٽي جاتو پئسن جي آفر ٿي پوء ان لاء توهان کي بيهڻ آزاد اميدوار ۾ پنهنجا توهان کي ماڻهو هجن ووٽ بينڪ توهان کي هجي ڀڄي هاڻ ڇا ٿيو هاڻي مان پنج سال رهيم ۽ موٽي آيو آهيان. هاڻي فارم بحال ٿي ويو آهي. هاڻي اهو روئڻ، پٽڻ، شاديون. ها. گذريل پنجن سالن ۾ هيڏيون برساتون ٿيون، ٻوڏون آيون، ماڻهو لڙهي ويا. توهان کي احساس نه ٿيو ته توهان موٽي اچي انهن جي پنهنجي تڪ ۾ وڃو ڪري ڪم ڪرايو ڪو؟ سائين مان اتو يقين ڪري پنج ڪمبل موڪليامان. پنج ڪمبل؟ آسٽريليا مان ويهي ڪري پنج ڪمبل موڪليامان ۽ اتو جيڪو آهي سو ٻيو مڇردانيون، آسٽريليا جون مڇردانيون ڇا ٿو سمجهين؟ سنهو ۾ سهڻو مڇر به نه گهري نه اندر. معنيٰ 2018 کان پوء توهان اليڪشن کٽي 20 مڇردانيون ان کان پوء ووٽ ڏنو اسيمبلي ۾ ان کان پوء توهان گم ٿي ويو. ڪم ئي نه هو نه سائين. پاڻ هن پارٽي وارن چيو هي تون ووٽ ڏي وڃ نڪر هتون. منهنجي تڪ ۾ مون کي موچڙا هڻندا چي وڃ ئي نه نه.